قربان تو، قربان تو، خدا، خدا. آقا، بلا می سر، شیمی جان ره من بیمیرم. امان کره ووین مشته چاکونیم. ووین مشته دانی چیه؟ آخرین مشته‌ای که هر ته کشاورز خو بجار جه ووینه یاور کوند، او آخرین مشته بجار تومانه بوگو، اونه اوساند اورد خانخواره، یعنی صاحب بجاره ده. که آقا، امره با تو کادو فدخی، امره با مژدگانی فدخی. آقا، اونه اوساند اورد خانه، یعنی ان بجه. انه، ان آخرین مشته بجار، یعنی بجار تومانه بوسته. انه اورد فاجر فدایت خانخواه، خانخواه با اونه ایدونه کبابی، ایدونه ویری، ایدونه خروس کوتی، یه اردیکی، مثلاً انه فدخه. ان رسم و رسومات سابق بو. البته، الان ای سری آدمان گوین نه، بره، اون کاره که کودنی، اون درست، ولی امنه چی کودنی؟ ووین مشته 15-20 نفر یاور وقتی که ایسه ای نفر ووین مشته آورده، ای نفر بفده، پلای خوردینی، گفتینی آقا، کشتی بیگیرین، هر که هر که بگن، ووین مشته هونیشین. انه وسه دینه پاییز زره، بعد خوشینی ورزای دینه که ورزا به قوت بایه، هنی وسی انه نام ورزا مشته هم بو. یا مثلاً آوردینه خوشینه مرغانه دینه که خوشینه مرغان مرغانه بوکونه. یا زاکانه که شکم درد گیفتنه، مریضی پریضی گیفته، وسه دینه مثلاً انه ایزه فرستنه که گودینه ایته جا دوره، انه آوا وسه دینه زاکانه دینه شکم درد خوب بوکونه. ان رسم و رسومات واقعاً ارزشمند بو. اشانه امان باید حفظ و حراست بوکونیم، جان ره من بیمیرم. آها، بلا می سر. انه گوید ووین مشتو. انه مثلاً خانه جا والا خانه. خدا برکت.